طيب والله ذاك طول وبسوه وزعفان كده جبوا بعض ده شا دعوتي رواك عجما نور وين شاطر ما شام بور دعكم بس يبقى كاي بعض ده بتو ما شام بكو نور بجيزه بكو لا برازيل شو بسوه بدو كده وزعفان كده لوما أشوف كاي رازون كاها برازيل كور ده يسمع برازيل كار ختم شوية برازيل كام كار بتكير بيكوت يوسمع أو برازيل وين شاطر شايف رالما ناشتا ماشتا ور رالما السلام علیکم سال یاران دوستانو شی استی جوړی استی په خیر استی زو مستر خان او دما چلنم دنیا کی سیر نن بیا راغله مخبل زکه ته غنم وکاو دا د غنم سلرم ورده سی وکاو یو او لو بو سره کاد ورکاو ولې جې غنم ل زیړ دی خدا دا لو بو ل کمزوري وجه سی زیړ دی ک دو درش په ونه وخت سی نن دا غنم جې ل زیړ دی او لش کمزوري معلومیږي او نور مکمل صحیح دی صرف کم کم جای لیر زیر شکاری زی نو دا دو دریش بی خدا بل لیر سوی او که کاد لوا جا چی کم زوری دی دا پتی بیا مکمل صحیح دی دا بیل کول کلیر پتی دی دا هم کلیر پتی دی صرف جای جای غنم لیر زیر دی اگه خدا لبو لوا جا چی دو دریش بی مرو بنا وقت کلی او اسم انشالله کاد ورکوی زنکای کاد بیشین دی نگه عبدالرحمن دی کاد ورکای نو ان شاء الله غنم نور شو ولر دی بالکل صحیح کلیر ولر دی نو اتی مال چلو یو غلای وی لوگ وجول کو غنم ول زیر سوم دی اوس مو کاد ورکای یبون پی شروع دی دا لیج مکمل ل زیر سوم دی جای جای ل زیر سوم دی نور ماشا الله غنم دی شو ولر دی او غنم او وجوم شو لید تاسو غنم د ښکارا کوم او وجوم شو لید نه دا Уважаемые, я шалей до ганама. Дядя, ганама, вдали уйдем в шалей. А это гор. Ганама, Маша, да, дешум в ларде. А дядя, ганам лишь зерцы виде. Но когда да, гумо, дождь, да, дришпи на вахта в аркли, косур будет, да, ганам зерцы виде. Вот само, бум, печа, да, калиди, а у кадум в аркоя. Да, ганама, салярам, арубум, да, а у кадум в аркоя. ان شاء الله پنځم ورک مو سره اسکا دورګ بیا به تی ډیر شو مثال برابر و دریزی او غنم مثال وژایم شلای ده نو ان شاء الله غنم ډیر شو ولر دی ماشا الله دی هغه د خانوجر روان ده کلاس د چای راول ممپلیم راول کلاس ډیر بد یو کوم کیزی او ریکوست هم کړی سمټ ممپلیم راول چای راول دا د ګور خانوجر روان ده موټر سایکل روان کړی ده ډیر بد تیز روان کړی ده چای راول او ممپلیم راول هل يمكنك ان تكون راديو ولا شيء؟ فيصل عبد الله كتر واخلي زرك زرك كلاس زرك تي مزا يا كوي غزا بيتر دا مخت بلاستيك اغه مات سوي اتم كاغذ مكمل رواچي مالچه لو كاغذ سيليج جګار په ولاګو ټی مله ځای کو آیا پټی مو مکمل بوکا د کوم سی پلاستیک پټی والا وا او نور دغه سی بوکیزه ګیس راوخ سلندر لکور چې آیا دا کانچا وا ما چلو دا په واسه مور ولاګو وي ان شاء الله واسه دوباره پټر چلو بیا به دا مکمل بوکو ته سړک پورې دا ودان بوکو که خیر ازن نور به ان شاء الله ګیز بوکو تقریبا د ونی مجټی ام دا عبد الله سل راوخ تر اوځي سل راوخ راځي شابس شابس ترى خير سوزي زرق زرق شابس بطل الله سبحانه وتعالى يه بطل الله سبحانه وتعالى خير كلاس هذا غاست كذي شابس شابس دلها زرق سعيد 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 ولا دير بردست ما كوي سعيد تي بيشانو كل خير سرا سعيد هذا سعيد بيلكو سعيد تي مزاج كوي شان هذا كذا الشهر ذكرت راسل راوا كاري سام جز أقول شالو ويا اته دغه پایپ مات سو اته مې د پلاستیک سره پوری ورک وای 2 منټه صبر 2 منټه 2 منټه صبر 3 منټه صبر خو ته سړی جوړ کړی دا کوم غدم سې جوړ ولار دی دا به تاسو ماته کمنټ وکړئ سدا له بوله وجه چې دو درش په وره وخت سوی او کله کاد له وجه دا غنم زیړ سوی دی مثال په درېم وو کې موږ کاد نو کوي ور دا سلرم وو کې وسه کاد ور کوی نو دا دی بوله وجه چې دا
غنم زیر سو ولی اوبم درې سلور شپې نه وخت کړی او درې مو بو کې کادم نو ور کړی دا به تاسو مهرباني وکړئ ماته به کمنټ وکړئ دا وسله رم وارد بوم لګاوو کادم ورکاوو ان شاء الله پنځم وار بوم ان شاء الله کاد ورکو چې غنم بالکل صحیح سي او دا زیړوالې ختم سي دا وس کم کم غنم زیړ ولر دي نو دا ښکاری کم کم غنم زیړ ولر دي دا صرف جای جای کم کم غنم زیړ دي نور صحیح دي دا وس غنم دې کم زیړ ولر دي نور غنم ډیر پر صحیح ولر دي نو اته موږ کاد شروع کړ د خپل غنم بای ها پوری خو رحمان د کاد ور کوي دا غاله دینه څه سره پوری هغه د کلاس ور کوي دا پلاستیک د مکمل دا ځکه کله چې اسکه ده ته اوسه مې ناراضه دا پلاستیک پاتې دې استعمال کړی دا دغه دې ور روان دي قزا کال یو اس ای ولای اس ای عبد الله تی قادر پورته کا پورته کی ځوانانه پورته کی پورته کی رضا ولا تکلې رضا تکلې آی زنه در بای شابس آی زنه در بای شابس تی رضا قادر واخستو رضا شابس تی دا رضا وس کاد یوول هغه رضا ده اوس بالکل اتی مثال په یخ وای په زوم نو سي یخ ستا نستا لسړی وردا شو کې لسړی وګرز لسړی کارو کې اتی سړی یخ وای نه پیږي ولی سره ته ګرم سي رګونه اخلاص سي وینه پر رګو کې سره حرکت سره پیدا کې وس که خیر ازونو دا پټي وبکوو دا دغه سینس تر سره پورې زیات ښکار کوم پور ونه کړو دا پټي وبکوو دا پټي مکمل ټوله وبسو دا طریق سړک پورې ونه تر سره پور ټوله وبسو مکمل وبسو او دا سړی چې لږ مثال کارو کې لالي سړی وګرځي اته سړی یخ وای پی زمنو دا مکمل پټي وبسو دا طریق سړک پور ته دا بیا لې دې سیټ پټي مکمل وبسو دا طریق سره پورې وبسو نه کلاس یو ښکاریږي وری بوای ولارد او دا پټی لا پاته ده دا پټی مکمل لا پاته ده صورت یې ګرم سي وردا شو سي بس ټول یاران دوستان دي ریکوست ته کو سي دی موږ چینل سره سبسکرایب کیا او دی ما فیسبوک پیج دنیا کی سیر هغه سره فالو کیا نو ډیر مننه خوشاله و سي مرګرو ډیر بد لړا دا او ډیر بد یخم ده دا لړا سیمي او یخم یې بیا څنګه نوم وکایم سړی ولا پریشان ہے کہ مثال حال دغه لري په لړ تاسو وګورئ دا مخه مخه ټول مچاله کړی دا دا وګړه روانه دي دا صرف بیا له درې افراس وګو لګایې سلام مرهم بو شروع کړی دي سلو بو سره مو کاد مر کویا دا کاد ښکار کړه مخه مخه کاد ورته جنگي اړي تر روان یو ولې په لچې بسر کو په نو وای بو شروع کړی افراس وګو لګایې مازر ابو فادر وانی جنگی اڑی تے چے بسور کو اتے وہ خان ورا تے گالی وتا دیو کو علی بک خیر ازاد مشتا اجازت را کیا ولی ٹیم ڈیرو وتو یا بیا بد ویڈیو ایڈیٹنگ کم بیا بی سیٹنگ کم بیا بی مکمل جوڑو ما علی بک اجازت را کیا خدا پامان.